کچلاک ءِ کوش ءِ معمہ حل کنگ بیتگ۔ پولیس ءَ یک زالبول ءِ کوش ءَ ہاسیں پیش رفتے کنان ءَ یک ملزمے دستگیر کتگ۔ پولیس ءِ ردا 2 اپریل ءَ کلی کتیر ءَ برساتی نالے ءَ چہ یک ناشناسیں مردمے ءِ لاش دست کپتگ۔ آئی ءَ پد آئی ءِ کیس ءِ پٹ ءُ پول بندات کنگ بیتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ وتی کلوہ ءَ گوشتگ، جان سلامتی ہمک انسان ءِ بنکی حقے۔ یک صحت مند چاگردے چہ انسانی دیمروی کنت۔ جان سلامتی میان استمانی روچ ءِ درگت ءَ آئی ءَ گوشتگ، بلوچستان سرکار تیوگیں صوبہ ءِ جان سلامتی پڑ ءَ جوانیں گامگیج زیرگ ءَ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ جمہوریہ ترکی ءِ آئینی آمیدگس ءِ صدر قادر اوزکایا ءَ گوں ڈل ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پاکستان ترکیہ ءِ برادرانہ سیادی ءِ جامع معاشی شراکت داری ءِ نیمگ ءَ روگ ءِ درگت ءَ گپ تران بیتگ۔ ترکیہ ءِ ڈل ءَ استیں تر ءُ تاب ءِ نیام ءَ دستخط بوتگیں مفاہمتی یادداشت ءَ اے سمت ءَ اولی گامگیج قرار داتگ۔ پاکستان ءِ وزیر خارجہ اسحاق ڈار ءُ مصر ءِ وزیر خارجہ بدر عبدالعاطی ءِ نیام ءَ ٹیلی فونک گپ بیتگ۔ اے نیام ءَ خطہ ءِ نوکیں جاورحال ءِ سرا تفصیلی گپ تران بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ نوکیں بجٹ ءَ پیسر منی بجٹ ءِ پیش کنگ ءِ تجویز رد کتگ۔ نوکیں مالی سال ءِ بجٹ جون ءِ اولی یا دومی ہفتگ ءَ آرگ ءِ گمان انت۔ واکدارانی ردا مزن وزیر شہباز شریف منی بجٹ وسیلہ ءَ ٹیکس تجاویز رد کتگ۔ مزن وزیر مڈل ایسٹ ءِ کش ءُ چیل ءِ سبب ءَ ٹیکس آمدن ءِ واستہ تجاویز پیش کتگ۔ سرکار ءَ I am F ءَ گورننس ءُ اینٹی کرپشن اصلاحات گیش کنگ ءِ کڈنی داتگ۔ دستاویز ءِ ردا مالی جرائم پٹ ءُ پول ءِ واستہ قانون برجاہ داروکیں ادارہ ءِ استعداد کار گیش کنگ بیت۔ سرکاری آفیسرانی مڈی دسمبر سال 2025 داں پبلک کنگ بیاں۔ کراچی ءِ چکاں خسرہ، چکن پاکس، ممپس ءِ کیس گیشی بیگ ءَ۔ حکام ءِ ردا سرکاری اسپتال ءِ او پی ڈی ءَ ہمک روچ سئے بگر چار چکاں انتہائی نادراہی ءِ پجار بیت۔ اسپتال حکام ءِ گوشگ انت خسرہ، چکن پاکس، ممپس ءِ علامت تپ، جان درد، جلد ءِ سرا دانگ بوگ ءَ ہوار انت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ ہوار تیوگیں سندھ ءَ ہور ءِ گمان نی۔ محکمہ موسمیات ءِ گوشگ انت آیوکیں روچ ءَ روکپتی گواتانی سسٹم گیشتر ملک ءِ برزی دمگاں محدود بیت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ قومی کفایت شعاری اقدامات درگت ءَ ہاسیں دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ سرکاری وسائل ءِ مؤثر استعمال ءِ واستہ بازیں فیصلہ کنگ بیتگ۔ دیوان ءَ پیسریگیں گورنر، وزرائے اعلیٰ، وزرائے اراکین، غیر متعلقہ مردماں چہ سرکاری گاڑی واتر زیرگ ءِ کڈنی دیگ بیتگ، جبکہ ہلاپ ورزی ءِ سرا ترندیں کاروائی ءِ فرمان دیگ بوتگ۔ کوئٹہ ءِ پشتون آباد تھانہ ءِ سرا سلاہ بندیں مردمانی تیرگواری، پولیس ءِ پسہی کاروائی ءَ پد ارشکار تتکگ اَنت، آہاں موٹر سائیکل یلہ داتگ ءُ تتکگ اَنت۔ چرشی ءَ پد پولیس ءِ پسہی کاروائی ءَ ملزمان موٹر سائیکل یل کتگ۔ کے پی کے ضلع لکی مروت دمگ شہباز کھیل اڈہ ءِ سرا پولیس when نزیک تراک کتگ، چرشی ءِ آسرا اسسٹنٹ سب انسپکٹر، اے ایس I ءَ ہوار سئے پولیس اہلکار، یک راہگیرے ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا تراکناکیں مواد یک موٹر سائیکل ءَ نصب بیتگ اَنت۔ خلیجی ملکانی سرا میزائل ارش ءُ ڈرون ارش ءَ پد بحرین، متحدہ عرب امارات، سعودی عرب ءُ کویت ءَ ہائی الرٹ شنگ کنگ بوتگ۔ بحرین ءِ وزارت داخلہ ءَ ممکنہ خطرہ ءِ پیش نظر سائرن جتگ، مہلوک ءَ محفوظ جاہ ءَ روگ ءِ کڈنی داتگ۔ متحدہ عرب امارات ءِ وزارت دفاع ءِ ردا دفاعی نظام ءَ ایران ءَ چہ آیوکیں میزائل ءُ ڈرون تباہ کتگ اَنت۔ بلوچستان ءَ جعفر ایکسپریس ٹرین سروس عارضی وڑا یک روچے واستہ معطل کنگ بوتگ۔ بنشون ردا ٹرین سروس ءِ عارضی معطلی ٹریک ءِ مرمت ءِ سبب کنگ بیتگ، دانکہ سفر محفوظ جوڑ کنگ بہ بیت۔ ریلوے حکام ءِ ردا مرمتی کار سرجم کنگ ءِ واستہ جعفر ایکسپریس سروس ءَ معمول ءِ ردا بحال کنگ بیت۔ ایس ای سی پی بلوچستان ءُ پنجاب ءِ واستہ گیشیں پنشن فنڈ ءِ منظوری داتگ۔ ایس ای سی پی ءِ ردا بلوچستان سرکار ءِ واستہ گیشیں فنڈز ءِ منظوری داتگ۔ ایس ای سی پی ءِ ردا بلوچستان کنٹریبیوشن پنشن نظام نافذ بوتگ۔ سرکاری ادارہانی کنٹریبیوشن پنشن نظام لاگو کنگ بیگ ءَ انت۔ امریکہ ءُ اسرائیل ءِ ایران ءَ گوں جنگ ءِ سبب ءَ میان استمانی منڈی ءَ خام تیل ءِ نہاد ءَ 3 درسد ءَ گیشی ریکارڈ بیتگ۔ چرشی سبب ءَ جتائیں بنچ مارک ءِ نہاد برزیں سطح ءِ سر ءَ۔ بلوچستان ءِ دمگ چمن، پشین، مسلم باغ، زیارت ءَ ہور ءُ ترونگل رتکگ۔ گلستان ءَ گرند کپگ ءِ سبب ءَ سئے مردم بیران، جتائیں دمگاں گرند کپگ ءَ چہ مال ءُ دلوتاں تاوان رستگ، کور ءُ شیپاں ہار کتگ۔ ہور ءُ ترونگل ءِ سبب ءَ دگ ءُ مزن دگ بند اَنت۔